دوستو اڄ اسان سان هڪڙو سنڌ جو بهترين سگهڙ اياز علي ننداڻي گڏ اهي ۽ اياز علي ننداڻي جي شاعري هڪڙي مزاحيه تمام سٺي ۽ بهترين هتي تمام گهڻي فيمس اهي اڄ پهريون چڪر توهان کي پنهنجو سوشل ميڊيا جي ذريعي ئي ڏيکاري رهيا آهيون هن دوست جي باري ۾ پنهنجي راء به ڏجو ۽ هن جي جيڪا شاعري آهي ان جي باري ۾ جيڪو به توهان جو تاثرات هجن اهو مهرباني ڪري اسان سان شيئر ڪجو هيٺ اچي ڪمينٽ جي ذريعي ته اسان اياز ننداڻي کي عرض ڪندا گذارش ڪنداسين ته اسان کي ڪو نئين جيڪو هينئر ڪو فني شاعري وغيره هجي ته اهو اسان کي ٻڌائي ڀلا ڪي ته اياز علي ننداڻي ڪو آهي شاعر ڀلا هينئر. ڀاء مڙئي ڪجهه آهي ٿورا گهڻو ۽ اوهان دوستن منجهه پيش ڪريون ٿا پوء وڻنو نه وڻنو اها ته خدا اوهان جي مرضي آهي. اوهان بسم الله بسم الله بسم الله. چئي ٿو ادا ٽريڪٽر تان بيت هڪڙو ٻڌو اٿئون اهو اوهان کي ٻڌايون ٿا. ڪنهن جو ٽريڪٽر هو؟ ٽريڪٽر به اتي ئي پاڙي جو هو پر چڏو ڦڏو هو، هلندو ڪونه هو، پوء انهيء منجهه مڙئي ائين ويهي ۽ اسان انهيء کي مڙئي ڳنڍ ٽوپ ڪري ڇڏي. ادا ٻڌجئون. چئي ٿو معافي ڏي محبت چئي تون حسين ڇڏ هاڃون خبر ناهي خالقوء کي جو هن پڪڙ نه ڪو پانهون پوء محبت اوهان جو ٻانهون ير ويٺو کائيندو خزانو. چئي ٿو هلي ها. چئي ٿو نمي مٽ ناليء مان تون چاٻيء تي ٿي چالو ماٺ ڪري ويهه محبت تون کيڙيء کي وٺ کائي ٽالهي ڀريندو تئين ٽيلهه تان مون توکي ڳالهه ٻڌائي پوء ڪندو رب سڻائي ته پاڻ وري اينداسون وٿاڻ تي ها ٽريڪٽر جواب پيو ڏي چئي ٿو ڌمڪيون ڏنيون تئي ڌارن تي مون تي ڪک کڻ ڪانو اڌ مون ۾ انور جو مون کي مهڻو نه ڏي ڪو طعنو پوء محبت اوهان جو ٻانهو ير ويٺو کائيندو خزانو چئي ٿو هلي پئه حسين سان تئي خاصخيلي خراب ڌڪ هڻندو سئين دل وارا آئون ڪونه ڪندو سئين قياس پوء ڏئي اسان کي آب تون رڙهي پئه هن رستي تي. چئي ٿو رڙهان ڪيئن رستي تي مون سان بٿ نه ڪئي بس ڪاهيل آئون ڪچي جو منهنجو ڪو نه هلي ٿو وس پوء ڪري رهاڻي رس پڻ بيٺا هونداسون انهي بر ۾. چئي ٿو بيهندي ڪيئن انهي بر ۾ ڇڏيندوسين ڦيٿا سڀئي ڦاڙي چاڙهيندوسين آئون چونڪ تي ٻيو ڪارو ڪندوسين ڪاڙهي. پوء ڄاڻي ڄماڻي هلي مار ڪڍندو سائين اهو مل ۾. چئي ٻيلي مار ڪڍندي مل ۾ مون کي ستارو پيو سجهي، آگ منهنجي انجڻ ۾ ۽ مچ بيٺو مچي، ڪاهڻ لا ته استاد نياز علي ڇير پايو پيو نچي، پوء محبت هان وٽ ڪيئن اچي جنهن کي کيڙي سجهي پئي کنڊوء ۾. چئي ٿو کيڙي سجهي پئي کنڊوء ۾ توکي ڪونه به ڪاهيندو، گيهري هڻندوئي گريچ ۾ توکي نئون ٺاراهيندو. پوء جڏهن هو ايندو تڏهن پاڻ لڪي هلنداسون ڪنهن لڪ ۾. واه ڀائي واه. ته ادا اڃا آهي. بسم الله بسم الله.